هي ڇا ڏٺم مان؟ بريف ڪيس ٿي ويو. اهو ڪوئي جادوئي ٽائر لڳي ٿو مون کي. اهو سڄو منهنجو ڪارنامو آ. مان ڪيو اهو جادو. هاڻي ئي ڏسانس. اڇا هاڻي ڳالهه سمجهه ۾ آئي. اهو سڄو جادو ان ٽائر ۽ چوني جو آ. Wow briefcase V I P لڳي ٿو. ننڍڙو ٻار آيو جيئن هن ۾ پير رکيائين ائين جادوئي بيگ ٿي ويو. مان کي ته خبر آهي هن ۾ وڏو مال آ پر کولي ڏسان سهي مال آهي ڪهڙو هن ۾. او واو ايڏا سارا پئسا ايڏو سونو هي ته مان ڪروڙ پتي ٿي ويو آهيان ڪروڙ پتي. هتي ڪوئي ڏسي نه وٺي. تون کڻان هي سائيڊ ۾ ڪاٿي وڃي ويهي ڪري پئسا ڳڻان ها کڻان پنهنجو چونو کڻان جادوئي ٽير. هل ڙي جهاز تنهنجي ته لئي ٿي وئي اڄ. واو وڏو مال هٿ آيو آ. انهي ٽهر سان ٻيا به پئسا کوڙ ٺاهي ڪري پوء وڃي برج خليفه خريد ڪندم دبئي ويندم دبئي وڏو پئسي وارو ٿي ويندم ها اڙي هي ٽهر ڪاڏي ويو منهنجو جادوئي ٽهر منهنجو چونو هي ڪير کڻي ويو ڙي مان ته تباهه ٿي ويم برباد ٿي ويم. الي موڳا تون آهين نڀاڳا. ها موڳو ئي ته آهيان. موڳو ته آهيان نڀاڳا اڃا سڌليو ڪونهين ساڳا ڪم لکي بيٺو آهين نه. وري ڪهڙا ساڳا ڪم نڀاڳا. هي ڪٻال مان ڇا ڪيو ٿي ٽهل ڪيو ٿي هي ڇا اٽو ولتو ٿي ڇا. اٽو ڪونهي هن کي هٿ نه لائينجانء هي جادوئي چونو آ. بس ڪيو ئي چليو هاڻي جادوئي يال ڇو چليو ڪندو آهين هلو ڀلو دماغ خراب نه ڪر هي ولي ڇا ڏاڻ ڪٻال آ لو ڪو ٻيو ڪو ڌنڌو شروع ڪر. نڀاڳا ڪٻاڙ وارو اهو ٽائر ڪونهي وڏو قيمتي مان مشڪل سان هٿ ڪيو آ هاڻي مان جادو ٽوڻا سکي ويو آهيان هاڻي ڏس منهنجو ڪمال هتي پارڪ لڳي بيٺي آ نه ڪوئي نه ڪوئي ماڻهو ضرور ايندو ئي. معنيٰ چليو ڪندين مان کي تون. چريو نه ڪندم توکي مان جادو ڪري ڏيکائيندم پوء تون حيران ٿي ويندين تو جون اکيون به پوء ٻڌائينديون ته ڪيئن جادو ٿيو آ. اگر جادو نه ٿيو نه پوء تنهنجي ٽڪل ڪٽي ڪٽي مان لولا نه ڪري ڇڏيمان پوء چئجانء. جي جادو ٿي ويو ته پوء مون کي جادوگر مڃيندين نه؟ ها پوء سلام ڪندومانء. هاڻي پري ٿي وڃ، هي مان ٽائر رکيان ٿو هتي. هاڻي جيڪو ئي همراهه هتي آيو نه ته ان ۾ پوندو ته پوء وري جادو سان ٻيو ائٽم نڪري ايندو. او اهو لولي پاپ ڏس همراهه اچي ئي ٿو، جيئن پير رکندو نه ٽائر ۾ گم ٿي ويندو، ٻيو ائٽم نڪري ايندو ٽائر مان. هلي اکيون ته ڦالي بيٺو هلي اچي شئي نه، گم نه ٿيو نه پوء توجي خيل ناهي. صرف پنجن سيڪنڊن جو جادو آ، اکيون بند نه ڪجانء. ٺيڪ آ ٺيڪ آ. ڇا تون ڪجهه ڪونه گنجا. ڪيو ڪئي بيٺو آن مان کي تو. نڀاڳا هڪ منٽ. ٽائر رکجيو هاڻي هن کي جادوئي چوني سان پيچو ٿو ڏيان. ها هاڻي ڳالهه سمجهه ۾ آئي. هي جادو واري چوني سان ان ٽائر منجهه پٽا ڪون ڪڍيا مان نه تڏهن ڪري جادو اثر ڪون ڏکايو. ها ها. هاڻي ڏسون اهو تون ڪلي ڏکائي خبر پئجي ويندي. تون هتي بيهه مان جادو وارو دائرو ٺاهي اچانس چوني سان. ٺيڪ آ ٺيڪ آ. ها هاڻي جادو اثر ڪم ڏکائيندو نه. اگر هاڻي تو هالي جادو ڪم نه ڪيو نه پوء گنجا توجي خيل نه ٿي. نڀاڳا ڪنهن جاء جا مون کي چنبو هنيو ٿي جهٽ صبر ڪبو آ. ان چڪر جادو ڪم ڏکائيندو، جيڪڏهن جادو ڪم نه ڏکايو نه، پوء منهنجو نالو موڳو ڇڏي گابو رکجانء. تنهنجي شڪل ئي گابي واري آ. هاڻي ڏسون جادو چالو. حملا اچي ئي ٿو. ڏٺوئي، جادو ڪم ڏيکاري ويو، بيگ ٿي ويو. يار اهو ڪيئن ٿي ويو؟ ان ۾ ڇا آهي بيگ ۾؟ ان بيگ ۾ ضرور ڪا قيمتي خزانو هوندو، هل ته ڏسون. هل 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 هل. هي هاڻي توکي ڏيکاريان ٿو، اچي ڏس. واو! ايتلا پئسا، ايتلا موبائل فون. ها باقي ٻيو نه تان، تڏهن ته مان چوندو آهيان توکي جادو مان سکي ورتو آهي، هاڻي مان مالا مال ٿي ويم، هاڻي مون کي زميندار ٿيڻ کان ڪوئي نه ٿو روڪي سگهي، ڪوئي نه ٿو روڪي سگهي. بلڪل يار تون هاڻي امير ٿيندين، هاڻي تون جادوگر ٿي ويو آهين، هاڻي ٻڌ، ها. هاڻي ٻيو طريقو مان ٻڌايانء، ها. تون هاڻي دعا گهر، اڃا تنهنجو جادو وڌيڪ اصل ڪندو. ها ڀلي ڇو نه، مان ايتري وڏي دعا گهران ٿو ته مان مالا مال ٿي ويندم، جادو زياده اثر ڪندو، پوء توکي بعد ۾ پارٽنر به ڪندومانس. ٺيڪ آ ٺيڪ آ، منهن مٿي ڪري دعا گهر. يا ڦٻان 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 يا ڦٻان. ها! بريف ڪيس ڪاڏي ويو؟ جادوئي ٽائر ڪاڏي ويو؟ چونو کڻي ڀڳو ويندو آ. او پڪڙ پڪڙ! ڏينهن ڏٺي جو چور، پڪڙ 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 پڪڙ. لولي پاپ اهو جادو وارو سامان مون کي ڏني وڃ، ائين نه ڪر ٻيلي مان لٽجي ويندم، برباد ٿي ويندم، نه ڪر نه ڪر منهنجو نقصان. نڀاڳو جادو وارو سامان به کڻي ويو، ٽچ موبائل ۽ پئسا به هڻي ويو. مان مس مس جادو وارو فارمولو تيار ڪيوم، هاڻي اهو فارمولو به اڌورو رهجي ويو، منهنجا سڄا خواب اڌورا رهجي ويا، موڳي جي ٻار خبر نه چار.